ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ 13-سېنتەبىردىكى يىغىنىدا خىتاي بىلەن رۇسىيەنىڭ ھەسسىدارلىقىدىكى يىڭشىڭ تور پەن تېخنىكا شىركىتى جەنۇبىي كورېيەنىڭ يادرو قورالى بىلەن راكېتا ئىشلەپچىقىرىش پىلانىنىڭ تەرەققىي قىلىشىغا ياردەم قىلغانلىقى ئۈچۈن جازا بېرىشنى قارار قىلدى. يىغىن داۋامىدا ئامېرىكا پارلامېنتى خىتايلارنىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان زۇلۇملىرىغا قارشى جازا قوللىنىدىغانلىقىنى تەكىتلىدى. ئەمما قانداق شەكىلدە جازالايدىغانلىقىنى ئېيتمىدى. خىتاي كوممۇنىستلىرى ئاتالمىش تېررورىزمغا قارشى نام بىلەن 1 مىليوندىن ئارتۇق تەربىيەلەش مەركىزىدە تۇتقۇنلانغان مۇسۇلمانلارنى قويۇپ بېرىشنى ئىلتىماس قىلغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا، نومۇسسىزلارچە، بىز مۇسۇلمانلارغا ھېچقانداق زۇلۇم قىلمىدۇق، بىزنىڭ تەربىيەلەش مەركىزىمىز پەقەت رادىكال مۇسۇلمانلارغا قارشى تەلىم-تەربىيە بېرىشتىن باشقا نەرسە ئەمەس، دەپ جۆيلۈپ، ئۆزىنى يەنە بىر قېتىم ئاقلاشقا ئۇرۇندى. ئاق پارتىيە ئىستانبۇل مىللەت ۋەكىلى مۇستافا يەنەر ئوغلى بىرلەشكەن دۆلەتلەر ئىنسانىي ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ۋە خەلقئارالىق يىغىنىدا جۇڭگونىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى مۇسۇلمانلارغا ئېلىپ بېرىۋاتقان ئەسەبىي زۇلۇملىرىنى توختىتىش ئۈچۈن تەدبىر قوللىنىشقا چاقىردى. زىمىستان قىش ژۇرنىلىنىڭ 12-سېنتەبىر ئېلان قىلغان خەۋىرىگە ئاساسلانغاندا، شەرقىي تۈركىستاندا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاھالىلەرنى تەكشۈرۈپ رەتلەش ھەرىكىتىدە ئۈچ بالىنىڭ دادىسى بولغان ئادىل ئىسىملىك بىر ياشنىڭ ئۆيىدىن ئاغىنىسىدىن ئارىيەت ئالغان بىر قاتتىق دېتالنىڭ ئىچىدىن ناماز قىلىشنى ئۆگىتىدىغان ۋىدېئو تېپىلدى دېگەن بەتنام بىلەن خىتاي ساقچىلىرى تەرىپىدىن تۇتقۇنلىنىپ، دىنىي ئەسەبىيلىك دېگەن جىنايەت بىلەن 10 يىل قاماق جازاسىغا ھۆكۈم قىلغان. خىتاي ھۆكۈمىتى خىرىستىيانلارغىمۇ زۇلۇم قىلىشنى داۋاملاشتۇرماقتا. مۇسۇلمانلارنىڭ مۇقەددەس كىتابى قۇرئاننى كۆيدۈرۈپ، مەسچىتلەرنى چېقىپ بولغاندىن كېيىن، خىرىستىيانلارنىڭمۇ مۇقەددەس كىتابى ئىنجىلنى كۆيدۈرۈپ، سىمۋولى بولغان كىرىستلەرنى چېقىپ سۇندۇرغانلىقى ئېنىقلانغان. مۇسۇلمانلارغا قىلغان زۇلۇملارنى بۇ قېتىم خىرىستىيانلارغىمۇ ئوخشىشىنى ئېلىپ بارغان بولۇپ، خىرىستىيانلار خىتاينىڭ قىلغان دىنىي بېسىملىرىغا خىرىستىيان دىنىدىن چىقىپ، خىتاي كوممۇنىست ئىدىيەسىنى قوبۇل قىلىشقا مەجبۇر قالغانلىقى ئاشكارا بولدى.